اے ماشاءاللہ خوبصورت ماحول تے اے سرسوں دا ساڳ، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ امید کراں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ہوسو۔ تے میں اڄ پنجاب وچ پہلا ولاگ بݨیندا پیاں، مطلب کہ سرسبز کھیت تے اپݨے جیڑھے مطلب کھیت ہن، انہاں وچ پہلی دفعہ آیا۔ تاں تساں ݙیہدے پئے پچھوں سرسبز کھیت تے نال سردی۔ سردی ٻہوں زیادہ ہے یار، ٻہوں زیادہ سردی ہے۔ اوں توں ہٹ کے تے نال خوشخبری وی ہے تے نال بیڈ نیوز وی ہے۔ او بیڈ نیوز اے ہے کہ شاید میرا ارادہ ہے کل واپسی کراچی ونڄݨ دا۔ ݙیہدے پئے سردی کول میں ٻول وی نہیں سڳدا، اتنی زیادہ سردی ہے کہ ٻولیا وی نہیں ویندا ٹھیک طریقے تے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ میری جیڑھا بہاؤالدین زکریا دی کل دی ٹکٹ ہے، شاید میں کل کراچی ونڄاں، کیونکہ سیٹھ the phone آیا ہے کہ یار توں ایویں کر، توں واپس آ۔ میرا تاں ارادہ ہے 5-10 ݙینہہ لاوݨ دا، ول بندہ کوشش کریندا پیا، بندہ مل ونڄے، نہیں ملدا تاں ول کل ونڄݨا پوسی۔ تاں تہاکوں کھیت ݙکھینے اپݨے، تے ول اڄ دا ولاگ دا کرنے آغاز۔ اے زمین ماشاءاللہ ݙیکھو خوبصورت، ماشاءاللہ او سامݨے سرسوں دا ساڳ پئے تے اے کھیت پن تے ماشاءاللہ اے لسن ہن۔ ہالی چھوٹے چھوٹے تاں اساں سرائیکی چ انہاں کوں تھوم آہدے سے نا، تاں اے برسیم دا گھا تے او اتھاں زمین وی سارے، او اتھاں شاپر نظر آندا پئے وائٹ وائٹ اے والا، اے زمین ساری پئی ہے۔ تاں اتھاں وی زمین ہے، او وی ڄل کے ݙکھینے۔ اے ماشاءاللہ خوبصورت منظر ہے، ݙیکھنے پاݨی ویندا پئے۔ اس تک پہنچا ودے پاݨی۔ ݙیہدے پئے کہ ٹیوب ویل چلدا پئے، ماشاءاللہ اتھاں توں پاݨی اتھوں نکل کے اتے سدھا ویندا پئے کسی اچ، کسی اچ ول اڳاں جگہ نا پاݨی ویندا پئے اتے کھیتاں اچ۔ تاں اے خوبصورت ماحول ہوندے اتھوں دا۔ تے اتھاں اڳاں جیڑھے نے اے گاجراں وی ہن، گاجر ہک ادھ پٹے نے ݙیکھدے چوکھی وݙی تھئی کھڑی، قسمت اچ ہوسی کائنا، پہلے ہالی چھوٹیاں چھوٹیاں ہوسن۔ تاں ایݙوں ہک ٹیوب ویل کھڑا کھڑے، اے ماموں دا اے بند کھڑے ہالی اے، کیونکہ اساں ٹریکٹر نال چلیندے سے، ٹریکٹر آندی ہے ولا اتھوں لا کے ولا پاݨی کڈھیندے سے نا۔ تاں اتھاں گاجراں ساجراں کوں بندہ پاݨی پلیندے، تاں ول جیڑھا ہے اے ماحول ہوندے۔ اے تھوم، اے ہالی ٹیوب ویل بند پئے تھیا۔ تاں اے ماحول۔ گاجراں ڳلینے ہیں، پٹینے ہیں، ݙیہدے ہیں، کوئی چوکھیاں وݙیاں گاجراں ہن۔ اتھوں ݙیہدے پئے کہیں دے ہتھ لڳا کھڑے پہلے۔ میں اے ماموں ہوری وی جو ݙیہدے پئے ہوسن، ایندا مطلب اے ہے کہ اتھوں گاجراں پٹینیاں کھڑیاں۔ تاں اتھوں پٹی کھڑی ہے، کہیں دا ہتھ لڳا کھڑے۔ باقاعدہ میرے کوں لڳدا کہیں اتھوں پٹݨ دی کوشش کیتی ہے، گاجراں ݙٹھیاں نے ول۔ اوئے پٹی پو۔ نہیں پٹیندی یار۔ ایکوں پٹ کے ݙیکھوں پہلے۔ رستہ بݨاؤں۔ پٹیندی یار، اے موبائل رکھ کے ول پٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہک گاجر پٹݨ اچ کتنی محنت تھئی ہے۔ ہک گاجر پٹی محنت تھئی ہے ڈھگ ساری۔ فائنلی جناب میں ایہو اتھوں ٹیوب ویل توں ونڄ کے اے اپݨا گاجر دھوتی میں، گاجر دھو کے تے ہݨ ولا کھاندے ہیں۔ ہتھ الٹا تھیا ودا ہوسی۔ ٻہوں مزہ آندا پئے، یقین منو ٻہوں مزہ آندا پئے۔ او الٹے ہتھ نال کھاندا ودا، ہݨ سدھے ہتھ نال کھاندا ودا۔ تے ہݨ اپݨے کیتے ساڳ پٹݨے، ساڳ پٹ کے تے ہݨ ول ویندے پئے واپس۔ موٹر سائیکل چھکینا، ساڳ پٹݨے، امی میرے نال آئی، او جیڑھا نا میرے واسطے اتھوں اپݨے کھیتیں چوں ساڳ پٹݨے، او پٹیسے، کیونکہ میرے کوں کم آندا کائنی۔ تے اوں توں بعد ول جیڑھا ہے گھر ونڄ کے پکیسوں، شام کوں کھاسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے ہݨ جو ہے نا کھیتاں کول ٻاہر ویندے پئے، دل تاں نہیں تھیندا ونڄݨ کیتے، لیکن سرسبز کھیت تے لیکن پچھوں وی ساڳ کھڑے تھیا سرسوں دا۔ تے اے اتھوں کن پٹے سے، ہݨ ویندے پئے واپس۔ سردی ݙیکھو، میں لکار اپݨی سہی رکھ ڳیا۔ ہݨ مونڈھے تے رکھ ڳئی تے ہݨ ویندے۔ اتھاں کنے میݙی گݙی کھڑی ہے سہی، نویں سیڑھی۔ تے اتھوں کن ساڳ پٹ ڳئے، ہݨ ویندے واپس، تاں اڳوں تے ڄل کے تہاکوں ݙکھینے۔ اے اتھوں کنے نے پان بݨاوݨ چاچو دے، اے پان بݨوا تے، تے ولا جیڑھا نا ویندے واپس۔ کال دیا۔ ویڈیو کیمرہ اور اسٹک ہے۔ Selfie stick. پان بݨوا کے تے ہݨ ویندے پئے واپس۔ موٹر سائیکل ڄلو۔ ہاں، ڄلو۔ ہاں، ایوں سدھا ڄل پیا، سدھا، سدھا، سدھا ڄل پیا۔ تے میں ایوں ڄل پیا، ہر کوئی ویڈیو پلے۔ ہݨ ویندے پئے، کیا کیا چاوݨے؟ ہک گلر پھدݨے، ٻیا کیا کرݨے؟ تے ایہو نہیں چاوݨا، کیا ݙیݨا؟ باٹا، باٹا۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں بیٹ آلی سائیڈ تے، تھوڑا ٻہوں کم ہے خالہ دے گھر۔ تے اڄ ہݨ ساݙا آخری ݙینہہ ہے، مطلب کہ کل کراچی توں ونڄݨے، کل دا ولاگ تساں کراچی وچ ݙیکھسو، مطلب ہوسی تاں ادھا پنجاب وچ ہوسی، ادھا کراچی وچ ہوسی۔ تے ایں ٹائم ہݨ جیڑھا نا گھروں نکل کے تے ہݨ ویندے پئے سے خالہ دے گھر، تھوڑا ٻہوں او اساں اپݨی سرائیکی زبان چ آہدے ہیں باٹا، او چاوݨے تے ول ٻیا گلر شلر گھر واسطے پالݨا رکھی کھڑن۔ او اتھائیں پیا ٹینکی تے آکھی کھڑن، او یعنی کچے نے۔ خوبصورت گاؤں وی ݙکھیسوں، خوبصورت گاؤں دا ماحول وی ݙکھیسوں۔ تے تساں پچھے وی ویڈیو وچ ݙٹھا ہوسی کہ ماشاءاللہ بہت خوبصورت ماحول ہے اتھاں پنجاب دا۔ تے ہک اسپیشل ویڈیو میں گاؤں دی بݨیساں ٹریول دی، تے خالی ویڈیو ہوسی کہ مطلب ٹریولنگ دی وی ہوسی۔ تے اڳلا ولاگ جیڑھا ہوسی ٹریولنگ دا ہوسی، مطلب کہ خوبصورت منظر ہوسی اوندے وچ، تاں او تساں لازمی ݙیکھݨے۔ تے اڄ والے ولاگ کوں تساں ݙیہدے پئے وے جیڑھا لائک کر ݙیو، سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن وی دبا ݙیو۔ تاں ہݨ اساں ایں ٹائم آ ڳئے سے جھوک درکھاݨہ آلی تے۔ او سامݨے خالہ دا گھر ہے تے اتھوں کن ونڄ کے سامان گھنے، اتھوں ونڄ کے سامان گھنے تے جیڑھا گھنݨ دے ہݨ گھر دی ویڈیو تاں نہیں بݨا سڳدے، ول جیڑھا نا واپسی تک او وی ݙکھنے کہ ساݙے کول کیڑھا کیڑھا سامان ہے۔ تے فائنلی اساں جیڑھا نا اے ݙیکھو اے باٹا چاوݨا ہے، او چا گھدے تے نال جیڑھا نا کھیر آئی بھائی واسطے، جیڑھا نا تھوڑا ٻہوں اتھوں کم آئی گھر تاں او ہی خالہ ݙے چھوڑے۔ تے نال جیڑھا گلر ہے اساں، او اساں پا کے کٹوے پا چھوڑے تے او پچھوں لݙیا پئے، او وی تہاکوں ݙکھینے۔ اے گھنو، اے پچھوں منہ کڈھی پئے وے۔ اے تہاکوں ویڈیو وچ نظر آندا پیا ہوسی، پچھوں اے گلر جیڑھا نا منہ کڈھی پئے۔ کیا حال ہے؟ ٹھیک ٻدھا پئے؟ او تاں ملیر میرا نپی ٻیٹھے اوندا ہتھ، تاکہ ݙیہاڑے ساکوں تنگ نہ کرے۔ تاں جیڑھا نا باقی ہݨ گھر ڄل کے ویڈیو دا اینڈ کرینے تے تہاکوں ول ݙکھینے۔ تاں امید کریں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، تاں لائک ضرور کرݨا ہے، ٹھیک ہے؟ تاں ہݨ ڄلدے ہیں گھر، گھر ونڄ کے ول ویڈیو دا اینڈ کرینے۔ امید کریں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ تے میں ہݨ آ ڳیا ہم فائنلی گھر۔ تے اڄ دے ولاگ دا اختتام کرینے۔ کل پنجاب وچ آخری ݙینہہ ہوسی، کل ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔